السلام علیکم منی سنگتاناں۔ مرچی عید ءِ سیمی روچے اور مرچی لگگے سیمی روچے۔ باز علاقیانی آپ شتگاں اور باز علاقہ ءِ توکا آپ ہستے۔ اور عید ءِ دومی روچا تو پورا طوفانی ہورے بیتا، نزانتا کہ عید ءِ دومی روچے اناں۔ باز کسے تو واب شپا آرام بیتا، تو کیا خاص کر مئے وتی لوگ انچو آپ اتکا، آپے کشگ کشگا مئے وتی پورا طبیعت خراب بیتا کہ انچو پورا علاقہ آپا چہ پر بیتا، انچو تکلیف ءِ توکا بیتگے۔ خاص کر اے لیاری علاقہ ءَ تو اجایا آپ جمع بیت، چیا کہ لیاری ندی باز قریب اے، ادا آپ چڑی و پمپ بھی بند بیتگاں، آپ ءِ کشگ ءِ کوئی سہولت نہ بیتا کہ وتی مدد وت۔ اے کچرا، اے آپ، ایشانی گونا چو سردردی۔ خالی لیاری نہ، پورے کراچی ڈبتا بیتا و پورے کراچی ءِ توکا باز زدے توکا مردم اتگاں، بازینانی جانوراناں مرتگاں، باز کسے جانور مرتگاں، کئی کس تکلیف ءِ توکا بیتا۔ چے حالت بیتا عید ءِ دومی روچا شما وت بھی زانے، اور طوفانی ہورے چے نظارہ بیتا کہ مردماں اینڈا بیزار بیتگاں، دعا لوٹگے۔ اے ہر سالا ہمے ہور بی اور ہر سالا انچے تماشے۔ گورنمنٹ ءَ چاہیے کمو باز مدد بکن، لیکن مدد ءِ کوئی گنجائش نیست۔ ہر سالا وتی مدد وتے ما۔ ہر سالا ہور ءِ آپ پوچھاں، مہنگائی آسمان ءَ پجتا، لوگے بندگے گنجائش باز کسے کرا نیست۔ اللہ ءِ لاکھ لاکھ شکریہ، یک چتی ءِ چیرا نشتگے، ہور کیتے تو تکلیف ءِ توکا بی یک دو روچے توکا، اور اے مزید انچو تکلیف ءِ توکا۔ اور مرچی تو روچ بھی درتکا، عید ءِ دومی روچے، سیمی روچے کہ انی انجوائمنٹ کمو کنگے، وہ باز کا سنگت تکلیف ءِ توکے ہاں۔ وشی دگہ ویڈیو میں انشاءاللہ ضرور ملی۔